Hello everyone and welcome back. We continue our enjoyment learning Arabic language through fun, through cartoon movies. All you have to do is just get your seat, relax, and let's get started. Without further ado, let's jump into our scene. The last thing we stopped at, Judy the rabbit refused the mayor's offer to be the spoken person for the police station, for the police. المتحدث العسكري. If you still remember this word, this amazing word, المتحدث الإعلامي, the spoken person. And now, as you see, she left her job. She said, no, I don't want to work in police. I will go back to my small peaceful city. Let's continue, guys, watching, and let's improve your Arabic. دست من الجزر. شكرا. نهارك سعيد. هيا. أهلا يا جود. جود الودود، تذكرين هذا؟ كيف الحال؟ كيف الحال؟ How are you? All of you know what is the meaning of كيف الحال. How are you? No need to write it down. بخير. بخير. Good. أنت لست بخير. أنت لست بخير. You're not okay. أنت لست بخير. You're not okay. هناك مزدلتان. أذناك مزدلذان. Your ears are like down. لما اعتقدت أني سأغير شيئا؟ لأنك تحاولين، هذا السبب. تحاولين طوال الوقت. لقد حاولت وجعلت الحياة أتعس لكثير من المفترسين الأبرياء. لأنك تحاولين. You're trying to make the life bitter and she's saying why I'm trying. هذا السبب. تحاولين طوال الوقت. لقد حاولت. لقد حاولت. I've tried. لقد حاولت to. Keep this phrase in your mind. لقد حاولت to. لقد حاولت to. وجعلت الحياة أتعس لكثير من المفترسين الأبرياء. وجعلت الحياة أتعس. Wow. What a phrase. وجعلت الحياة أتعس. وجعلت الحياة أتعس. لكثير من المفترسين الأبرياء. Alright, so we're gonna analyze this phrase together. من المفترسين. You still know the word المفترسين. المفترسين الأبرياء. I made the life. وجعلت الحياة أتعس. Miserable. More miserable. I've made life more miserable for many of these innocent predators. So actually she think that she made life look more miserable for predators. That's what the phrase is telling us. وجعلت الحياة أتعس. The word أتعس mean more miserable. لكثيرين من المفترسين الأبرياء. I don't know how it comes to put these two words together because they do not work together. مفترسين الأبرياء, innocent predators. It doesn't work for me to put these words together. المفترسين الأبرياء means innocent predators. I don't understand how they put these two words together. المفترسين الأبرياء. Anyway, let's listen again to this phrase from our miserable Judy. وجعلت الحياة أتعس لكثير من المفترسين الأبرياء. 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 ليس كلهم، جاء على السيرة في وقته. هل هذا جيديان غراي؟ هل هذا is this جيديان غراي؟
هل هذا جيديان غراي؟ نعم على السيرة في وقته. هل هذا جيديان غراي؟ نعم هو، نعمل معه الآن. نعمل معه الآن. We work with him right now. نعمل معه الآن. نعمل معه الآن. الآن. We work with him now. نعمل معه الآن. نعمل معه الآن. هو شريك. هل هذا جيديان غراي؟ نعم هو، نعمل معه الآن. هو شريك. هل هذا جيديان غراي؟ نعم هو، نعمل معه الآن. هل هذا جيديان غراي؟ نعم هو، نعمل معه الآن. هو شريكنا، لم نكن لنفعلها لولا أنك فتحت عيوننا. هذا صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. والآن هو شريكنا، لم نكن لنفعلها لولا أنك فتحت عيوننا. هذا صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. أصبح واحدا من أمهر صانعي الحلوى في ترايبولس. والآن هو شريكنا، لم نكن لنفعلها لولا أنك فتحت عيوننا. هذا صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. أصبح واحدا من أمهر صانعي الحلوى في ترايبولس. So by the way, I would like to tell you that the parents told her in maybe you didn't understand the whole dialogue, but her mother said, "You've tried. You still remember, guys, the beginning of the movie when she was like performing in a play. She's saying that we're gonna live a better life where brothers and prey can live peacefully together." So she said, now he became a good person because of you, Judy. And وأصبح واحدا من أمهر صانعي الحلوى. And he became وأصبح واحدا وأصبح واحدا من أمهر صانعي الحلوى في ترايبوليس. ترايبوليس. So he became one of the cleverest sweet makers in Tripolis. وأصبح واحدا من أمهر صانعي الحلوى في Tripolis. That's what the dad said. وأصبح واحدا من أمهر صانعي الحلوى في Tripolis. I want you to listen to this phrase from her dad. One second, guys. صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. والآن هو شريكنا، لم نكن لنفعلها لولا أنك فتحت عيوننا. هذا صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. والآن هو شريكنا، لم نكن لنفعلها لولا أنك فتحت عيوننا. هذا صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. هذا رائع جدا يا أبوي. هذا رائع جدا. This is so amazing. هذا رائع جدا. أي بورس. هذا رائع جدا يا أبوي. أي بورس. هذا رائع جدا يا أبوي. جيديان غراي. جيديان غراي. أنا منبهرة. أهلا جو. أنا منبهرة. Let's write down this phrase, guys. أنا منبهرة. أنا منبهرة. أنا منبهرة. I'm amazed. Look at you. You became a totally different person. أنا منبهرة. I'm amazed. أنا منبهرة. Gideon Gray. أنا منبهرة. أهلا جودي. أنا جيديان غراي. أنا منبهرة جدا يا أبوي. جيديان غراي. أنا منبهرة. أهلا جودي. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخيفة في شبابي. لم جودي. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخ...
السخيفة في شبابي. لا جودي، أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. لا لم أكن واثقا من نفسي. جودي، أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخيفة في شبابي. Guys, let's analyze this long phrase together. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخيفة السخيفة في شبابي. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخيفة في شبابي. I want to apologize. أنا أريد أن أعتذر. I want to apologize. Let's cut this long phrases into pieces, guys. And here أنا أريد. Let's focus here, guys. Here we're gonna focus here. أنا أريد أن أعتذر. I want to apologize. So maybe you can use this beautiful and most common phrase in your like speaking, in your practice. I want to apologize. أنا أريد أن أعتذر عن. I want to apologize about my تصرفاتي السخيفة, my silly behavior in my childhood, شبابي, or my youth, شبابي. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخيفة في شبابي. Let's say it slowly. أنا أريد أن أعتذر عن تصرفاتي السخيفة في شبابي. أنا منبهرة. أهلا جودي, أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. لا جودي, أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. لا لم أكن. جودي, أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. جودي, أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. لا لم أكن واثقا من نفسي. وظهر ذلك. جودي, أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. لا لم أكن واثقا من نفسي. وظهر ذلك غضبا عشوائيا وعدوانيا. لقد كنت حقا سخيفا. So he just making apologize for her. And let's continue. لقد كنت سخيفا. غضبا عشوائيا وعدوانيا. لقد كنت حقا سخيفا. لقد كنت حقا سخيفا. لقد كنت حقا سخيفا. I was really silly person. لقد كنت حقا سخيفا. صدقني أنا أعرف هذا الشعور جيدا. صدقني أنا أعرف هذا الشعور جيدا. على أي حال أحضرت لك. صدقني أنا أعرف هذا الشعور جيدا. صدقني أنا أعرف هذا الشعور جيدا. So صدقني believe me أنا أعرف هذا الشعور جيدا. صدقني believe me I know this feeling. I know أنا أعرف this feeling, هذا الشعور جيدا. Very well. Believe me, I know this feeling very well. صدقني أنا أعرف هذا الشعور جيدا. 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 Guys, we're gonna stop right here and I will replay this scene from the beginning. And stay tuned because the next episode is gonna show you more surprises about the night howlers. What is the night howlers? We're gonna know the night howlers. I've mentioned we've been mentioning the night howlers in this movie previously. So next video is gonna be a very exciting video. Stay tuned. دست من الجزر. شكرا. نهارك سعيد. هيا.
أهلا يا جود. جود الودود، تذكرين هذا؟ كيف الحال؟ بخير. أنت لست بخير، أذناك مزدلتان. لما اعتقدت أني سأغير شيئا؟ لأنك تحاولين، هذا السبب. تحاولين طوال الوقت. لقد حاولت وجعلت الحياة أتعس لكثير من المفترسين الأبرياء. ليس كلهم، جاء على السيرة في وقته. هل هذا جيديان غراي؟ نعم هو، نعمل معه الآن. هو شريكنا، لم نكن لنفعلها لولا أنك فتحت عيوننا. هذا صحيح، أصبح واحدا من أمهر صانع الحلوى في ترايبورز. هذا رائع جدا يا أبوي. جيديان غراي، أنا منبهرة. أهلا جودي، أنا أريد أن أعتذر عن تصرفات السخيفة في شبابي. لم أكن واثقا من نفسي، وظهر ذلك غضبا عشوائيا وعدوانيا. لقد كنت حقا سخيفا.